دسی کیس کنزل و موکی پختو کی وعده دی کل از ما کور رانده چوری وعده خو حکم نسی با تختارا که پیدا کنن نیسا نگه اوس مساله که حکم اوس با دی کور آباد شو نگه خوی دو اگه خو زان لدانو چه مساله کن او درس لازی لازم کل با کشپار آزی زان لبا غیده بیوری گی تاری او صابیت دخو چه پیدا شی نوال بانی نبیاد ملاسری افیلی و آدائی نباسی اوزی عبدالعاہید سلطہ مرگنی نمیل چرتا تا نگو رہی او خاتمہ دا سی او لقف دے بخانی بس دا یو بچے دے یو بچے دا نبس کو مسالہ کوا کرنا نبیاد والی خوری بخری سیمامتی مدرسی ملازمت اسکول استازی سراسپین چس تنخواہ پیدا شی کرنا اینا زہاب والپیزا نبیاد ملازمت دکانداری پیدا شی بس والی نکیں اور گورا دا خود گارد زمانہ دا توری اس کو ٹر الموٹر کو پیدا کن چی سپور پی روانی نوال خیل مصوما ناسم پیدا کن موٹر اس کو ٹر ال پیدا شن یہ سوالی نکی یرسو کشملہ نی ماستہ نی چی سور دے دوڑو شن بی خوشی نکل پی راکھ دی چی علم دا بیزا غوا یا میتا پارمو غوا پیدا کلا پروپی تولیسی دلی دی نوالا نام چار پایانی پیدا کن وہ سوالی مسئلہ نکی نبی سو گیا کر دی چو پٹے پیدا کو ٹانٹے شوطل جوار چو بس بے بز فارغیم لوگو مورز دا ورزی کوک سواب ملامل مال تعالی و دینی اڈو بیان نکن بس پاتے بشی والا نام آو والحرس اشافر شیخ رحمہ اللہ بغل چی دیو عالم نا اللہ دی دین کارنالی نفیاد ددریو مصیبتون گریتارا کی خفاکی گوانا ولی چا تزباد چک سو نپی جانو اصلا فینزا مرگیری پی جانو نون نپی جانو لیوی دی سکول استاز کی مدا برا پا کرسائی ناستی والا کس کتابون ارتا پزمکای کی بسم اللہ خو پا کی کانا کنور سمائی آیائی دا باندو امام کی نچکل افیلی لزیوات رو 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 انہا مسا سٹو باٹر استاز جیرا وڑا آیائی پا زانے کی وفاد کی دا مسلمان عمر دیر قیمتی دے علیم لچا اللہ سون عمر دیر اور کئی مدد دین خزمت باتے دیر خوری گی مداد شافر شیخ مقلوان چا دا کم علیم اللہ دا دین کار نالی یای دا سکول استاز کی یای دا باندو امام کی آیائی پا زانے کی غریب وفاد شی اللہ اللہ دے من دا مرگا فورے دا قرآن و دا سنت تا خزمت نکٹنے کی ذالک مطاع الحیات الدنیا دا قاس سکا دا جن دنیای دا اللہ سرا حسن المعاب خزید واپس ہوئے شیخ رحمہ اللہ با فرمائل ایام دنیا سبا و کل لہا زیات بیازی حبائل سبا دا ہو رزی و دا دی پدی دامنو کی تیرے کریں شیخ رحمہ اللہ بغیل علمان و طالبان و تا چی دا مکہ اٹولی مصبین پا غندہ گرزے و پا گموانی او دا چل کوئی سادہ زندگی سادہ خرات سادہ بستارا سادہ جن سادہ لباس او بیا فرا دا ایمان بخاری دا دور عالم دا مشہور نحنی 209 کی وفات تے دا وقت با چار تغیلی چی زمان دربار لرازا زمان شہزادگان تا با سبق وے ناغا لاری ورز مجبوری وان نزان سے وچا روڑی پا پتن کی خودا شہزادگان تا با سبق وے او یو قپا بیدا وچا روڑی نکولا چی پارا وچا روڑی خوری کستا دا خیلی چی تب ما دے سملی پا پیسو باندی دا دربار پا پیسو رازی کی نزاغ ملانیم او بیا غا شار نکلی دی لن ترانی دکل عیون بی باب انی مثلی لائیتی قزل الحجاب تا استر کی با زمان ستا پا دربار کیوی نہیں نی زمان غنبی بلا اغا دا پردی دا زلت طاقت نلوی ولی چیو کمزور افسر لورشی ما بدل سو بجو پرو دی پردہ کسی بلا رکھ شوی نلی او تا با انتظار کی زمان دا کار نی یا امیران علا جریبی من الارز لہو تیسا تومتی سون حجاب یا جریب کی دی بنگلہ دا او نہا نبی پردے دی زان تدیز کی تالاشی دا پردے کی دا پردے کی پردے نا بغر زلط بلکنی جالسا پی الخرابے تا جبو پی مارا انائی مارا تن پی خراب پا
خراب از مکه کی فروت پانی دا او ما نیلی پا خراب از مکه کی ندلی دلی شر قرآن طبقات المبصرین وصل ویخ که دا شعر دا فرا رحمه الله را نقل کری شیخ ویل چه علماء فرا چه شدید المعاش ساده زندگی به کولا لا یاکل حتی یمسه الجوع اغا پوری به خوراک نکو چه سو پوری با وگه شوه نو او دا عام عالمانو دا قانونو بخاری تاریخ چی گوری زمان که کول بابا رحمه الله باجور که علیم تیر شوه غنیت القاری که اغلی کلی چه بدره بادام به دورج خلال و پداغ به کفایت کول امام بخاری کم مقام تا ورسید پرون مازد زن علماء شاد سکلو که کرچه به مخام پا درات که لندک لداغ پخ کرده او شیخ رحمه الله وی ابن مسعود چه کل ده کوفه گورنر و مدینه تراتا پای تخت اسلامی تا و خلق و صف جلب را ہوا تا نورتویل ارجعو فا انهو زلت للمطابع و فتنت للمطبوع زما سمو زی دا زما دا پارا فتنه دا استاس و زلت تا استاس و غنی زند یا اللہ بنده وچه افسر روانی نسون باڑی گاتو سی دایره د سنه راغلی تا دل حساب کو پتا سوک سکی دایره زما د خپل عمل ده خبره ټوله دی کی دا و مسافه کی غلی کلی یا بشر قران رحمه الله طلبا علماء لا تمرین ورکو چې طالبان په لباس کې سونه تکلو کوي من سوا وګورئ ما خپل طالبای کې د پیوندونو جامې اغوستي د خنتا زړی جامې غریبي به پیسې چرته وي ساده زندگی و علم به پوخ و او نور به هر څه کچو د پخوانو علماو نو په لحاظمن سوا خو ساري وجوړه طالبا غوندي مازدیګر بله او بېسري کلي څوک نه ګرځي او دارنګې ولي ضعفان د میلمنو دپاره تکلف نو دا په کار نه دی چې ستا میلمی او ڈوڑی لراغلی نو ڈوڑی پوٹولی نکی دا خوڑلی بیوی او کستا ملاقات لراغلی نو دا زمین دا کابیرین و طرزو بس که شملہ با و کساک چه ست تیاری اغا دیاری من مستوب سنت تی و تکالب دونا چه تبی گرزی شیخ ببیز طولبا و پیخی کولی ڈبا ڈبا مل مرا غلی دی دا غرا کئی دا سلام در را کئی میل مرا غلی دی وکتای را کئی میل مرا غلی سمسی را کئی میل مرا غلی لکشوده و پی را کئی نو طول ارز دیگه میل مرا در پارگل جی پردی دروازی از این سوا پیسی دیرشی دکان کی پلشتکی چند آلا بلکه تماتر آلا بلکه بلن او طول باسا یو تخکلی نبتاویگی تکرار بملار شی خلاصا و بیادشی دارنگی فرمائل بے او علا تکلفات استقبالیہ فی ایام الحج و غیرہ عجیب سے او روانی دا تکلفات بے او چا عجیب سے او روانی دا تکلفات بے شل قرآن رحمہ اللہ علیہ عزز حج لطلو بخاری بیوی علیہ فاتح طالبان تو السلام علیکم زلالو او چا دشپیر آلوما ورمی اٹھا کچا عجیب سے او روانی ور بسیرہ کئی سادہ زندگی تکلفات تسا جاتے او آغا با فرمائل مشکات روایت جلک صفحہ 32 کی چکانا صحاب رسول اللہ اقل تکلفا نبی علیہ السلام صحابہ چیو تو دا دیر دا کم تکلفا لو تکلفات مکوا بس دا سورہ زی جند سادے تیر کا او دا کمی پیسی چی پا زیتی کا فلو خوراکنو لگی نو پا دی مدرسہ جوڑا کا جماعت جوڑ کا پا طلبانی و لگوا پا غریبانانی و دواندینی و لگوا بچا تو کا کنو خو بچا تا کاری خیر دا پارا ذالکا متاول حیاتی دنیا دا غصاکا دا جن دنیای دا بعضی خلق مانا غلط ہے کئی دا ساکا دا جن دا دنیا دا نمارا بلا نمزاب کیلی دا مخصوص صفت اضافتی مانا بنا کوئی ما پختو مانا وکڑا دا خا ساکا دا جن دنیا دا یعنی دنیز دی جن دا اللہ دا سرا حسن المعاف خزید واپس ہے دا دے پا مقابلہ کی زیر ہے اے خبر درکم تاستا پا غرد دینا تاستا دا کسان دا پارا چیری گی درابنا پا دربار درخ پل کے باغونا بھائی بھائی گی بلان دی دون دینا والے خالدین فیہا ہمیشہ بھائی پا دے کے وازاج مطہر او بیبیان پاکی کڑی شوئے بقرہ کے دو معنی ما کری خیب پاکی او دہر عیبان و پاکی اور ازا گانے گانو
bandagano dua da kasan di chwai arab zaman yaqinan man iman daore no bakhana ke manta de gunahon zaman baqara ke tirshi 201 wa qina azab an nar avaj ke man da azab dorana tinze sifat nikano ada mansub ya sabirin wa sadiqin de ta mansub al madh hawai یعنی افرین شاہ پسابر کون کو اپرشتونو نو دا سوک دی دا سابر کون کی دی پا مسالہ کی چی دا اللہ پا دین کی تکلیف ورسید نرب بائی کن وصادقین رشتنی دی پا بیان کی اور رشتنی بیان دا قرآن دی والقانتین عجزی کون کی دی اللہ تا مسالہ کن خفا جزائی کن والمنفقین او خرج کون کی دی دا اللہ پا کتاب دا توحید پا مسالہ او بے چرمانگ اللہ تا جاری وی سیر کی بھی پلوی ندر سلی والمستغفرین بلا اسحار او کسان دی چاگا بخن غختن کی دی پا وقت پیشمانو کی مشور حکیم الدنیا لقمان اگر بچری تا نصیحت کئی یا بنایا لائی کنی دیک اکس اونین کئی اے بچری بانگی دستان دیرو خیال نئی ینا دی بلا سار اگر پا پیشمنو کی ازانو نا کئی تاسفہ گئی ازان کی سوئی بانگی سبحان الملک القدوس دا اللہ پاکی بیانی اتو دے و انتا نائم اتو دے متانخ بانجن خشن بانگی چربان کی وئی سبحان الملک القدوس اتو پروتی او دنسپی کر آزانو ندر توشی او اس خامین پرو دا دا ار ولو کی چڑی سا موبائل دے نغل تکی دا موبائل چپ دے چیم بادی را پاسی نغز بانا سکشی کولی چرم دا پاتی شویم و موبایل پا تیر کارا با تغاگو کی چی اوٹو غایی نماز کا وقت ہے تاجود کا وقت ہے او کمیل زدر تاوایات خیم بسا غیوی ٹک با تاجود درے بجی خوخی پا باندی درے پا باندی خورست و اخلیگی پا کم درے پا دایات ہے وی عزو بللہ بسم اللہ وی جالن البیت مسابتا لناس و امنا و تخزین مقام ابراہیم و مصلح و اینا الہ ابراہیم اسمائل انتاہر بیتی لی طائفین و لانکفین و رکی سجود اتادی رحمہ اللہ دا خودلے چکم وقت پاسی پا و پاسی او کدغنی نو دوسرے کا پاخری آیاتی نویو قرطبی دا غخودلی چی بکم وقت پاسی خطا خدا خوب دیر راولینو او بیا پکی لا دا باچا سو رحمہ اللہ وینا چی دا قیمتی وقتی نویو دا سالنا اگا دی پا شاہانہ خوب کی غر کن او دا مازیگر اگر پکی کٹو پا سیل کی ورک کن دا قیمتی وقتی نویو دا سار او دا مازیگر نو دا بانگی نمکہ میگا صبر کون کی دی پا مسالہ کی رشتنی دی پا بیان کی عجز کون کی دی اللہ تا او خرج کون کی دی دا اللہ پا کتاب او بخن غختن کی دی پا وقت پیشمنو کی زاریات واللہ سو سنوٹ کئی کانو قلیلا من اللیل ما یجعون و بالاسحار هم یستغفرون چی دشپی خوبینا بے کامو او پا پیشمنو کی لے بخن غختن وایا دیان باب دا شہد اللہ لا الہ الا ہنا او دا فینزی شاہ تا پوری چلے دلے وهم لا یظلمون فدیک انشپاق خبری دی اول دعوی دا توحید شہد اللہ انہو لا الہ الا ہو او فدی دری قسم دلائل شہد اللہ دعوی دلیل والملائکہ وولو العلم دا نقلی دلائل قائمان بالقیس دا اقلی دلیل لا الہ الا هو العزیز الحکیم دے سمرا دے دیم خبرہ دا جواب دا شبیہ دے چکمہ دا وقتی نجران دا طرح پر آغلی و نو مخی جواب دسی و شو چی دا دا متشابہاتو ندالہ پس دے اولی زیق پا متشابہاتو پسی زی وسوی دا دس من البغات تے دا لفظ با پا کتاسو ذکر کری او دیر پا خانو اسمانی کتابونی کی تحریفات شوی وزن دا علمانو پا کتابونی کی ما تاس در ملاجعون دا کتاب دا شامی حوالے در کری چداب کی بیدتی امی لکلی نو دا جواب دا شوی ومختلف اللزین وطل کتابا اللہ من بعد ما جا اهم علیلم بغیان بینہم
بیا چه دا خبر لارن صداقت نبی علیہ السلام فَإِنْ هَاجُّكَ فَقَلَ أَسْلَمْتُ وَجَلِ اللَّهِ وَمَنِ اتَّبَعَنِ بیا صلورم خبران تجیب تبلیغ او کفار لتخیف آکسان چه کفر کئی فاتن دا اللہ وَيُّ نَبِيَان بِغَيْرِ حَق دَذِي فَزَامْ هُمَا وَفَوَشِّنُوا بِيَا فَوَشِّرْهُمْ بِعَذَابٍ عَلِيمٍ وَمَا لَهُمْ مِن نَاصِرِينَ تخیفِ وَلَا وَرْكَ پینزہ مغابلا دے یهود حال او عقید اللہ دے کتاب نا تولی کئی علم ترہ الالذین اوتو نصیبا من الكتاب را بللشی کتاب دا اللہ تا چھ فیصلو کی دی پرمیانس کی دے گرزی اوڑالا دینا او دی مخارو ان کی او بیاش پگم خورا پا تخیب دا باقلا سی فکیفا ازا جمانا ہم سحال بی چکل راجم کا غورزی تا لا ریب فی چشک پکی نئی پورا پورا باور کلیشان نفستا بدلی دا ملنو چی دی کری وهم لا ازلمون او دا دین باب سی سات تلاوت شی اگه خلاص رستو شهد اللہ گواہی کیا اللہ فدی خبرانہو شاندہ دے دعوت توحید لا الہ الا ہو چھبل مددگار نہیں مگر یو اللہ والملائکہ ملائکم پدے گواہی کئی وولو لیلام خاندان دینم پدے گواہی کئی قائمم بالقیس پدے حال کی چھا اللہ والار دے پہ انصاف وسمرا لا الہ الا هو العزیز الحکیم نئی بل مددگار لائق دے عبادت مگر اللہ کہ زورور دے حکمت والا دے فیلڈے شیخ رحمہ اللہ جوائر کی لکھنی کہ دا شہادت تا اللہ نا شہادت پا زلو کتابوں نے کی دے نو دا دلیل نقلی دا پخانو کتابوں نا والملائکہ دا دلیل نقلی دا ملائکو نا وولیلم دا دلیل نقلی دا آل علم نا اور نقلی دلائل ما بی تفصیل اصول کی بیان کریو زمان شیخ رحمہ اللہ وی چہ دا شہادت تا اللہ نا مراد شہادت پا قرآن کی دے گواہی کا اللہ پا دیکھ پل کتاب کی انہو لا الہ الا ہو وہی دلیل شاہ دوارہ سیدی توجہ گانی اور ملائکہ والعلیلم نقلی شو اور قائمہ